کے چھڑے جاہلن جے پویوں لگن تھا جکڑی گال ماں پیغام طور اے مانو جے کی چوندا ہن تے تکلیف پٹو آ ہاں بسم اللہ اے یو پٹو کن جے کندا میں نہ ہنجے انن کے ہکڑو جملو تے پٹے والے حیوان جی خبر پوندی آ تے اے مالکن جو آ جنکے پٹوئی کنے کند میں رسوئی کنے خبر نہ کڑے شہر کو رولا بس تکلید کھائی کی بیت کونے جو سا اڑی کڑی کڑی منا علماء جے خلاف کرو پکڑ نہ کئی ویندیا تکلید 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 تا جکے دوست اساں جا عراق میں آیا ہے اللہ انہاں جو زیارت قبول کرے نت مولا دعا ہے تا سبنن کے زیارت نصیب کرے تا ہتے ہی بنی یو اے جو جکے ہن شیوں وٹھو ان تے لکھیل ہوندا تو احترو ان تکلید ہن جی کاپی کھوں بچ جا تکلید جی معنی ہے تے جکا شے تو نتھو کرے سکی بے کھ دسی عمل کر جے تم دنیا میں آئے طہارت کرن تو کہ اما سکھاری ان جو نالو تکلید واہ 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 تو کہ ودن سا گل ہن پی سکھاری ان نالو تکلید تو وہی ماں جائے رہو امام دے کلام کو واقف ہو مجتہد جی نگاہ وڈی آ سمجھے تو تے امام چھو چیو کہ جے لائے چے کتھے چے جو کو امام جے کلام خیر سمجھے اوہو نے جب نتیجو دی دعا انہوں جی گالتے عمل کرنے لگو تکلیدہ ہر مردیدوں جی اللہ تو کے عقل دنوا تکلیدہ حتمد تھی دی وہ تو جی مردیدہ تعلیم جی تکلید کرے امام جی سامو خوش دی دی یا جائے جی تکلید کرے خود بھی ذلیل پارک بھی تکلید کے مانو علم کے چھڑے جاہلن جے پیو لگن تھا خدا انہاں کے ذلیل کیو